السلام عليكم ورحمة الله وبركاته. نتمنى تكونوا بخير وعلى خير. رمضان كريم. اليوم ان شاء الله غنشوفوا نوفيل ايبيزود في الجبر في ليسباس فيكتوريال. اليوم ان شاء الله غنشوفوا لا فامي جينيراتريس. هاد لا فامي جينيراتريس عندها علاقه بالكومبينيزون لينيير، يعني الا ما كنتيش شفتي الفيديو اللي سبق في الكومبينيزون لينيير خاصك ضروري ترجع تشوفه باش تقدر تشوف معايا هاد لا فامي جينيراتريس. نبداو على بركة الله. Comme d'habitude, on commence par la définition. Soit E un espace vectoriel, soit V1, V2, V3 jusqu'à Vp, des vecteurs de E. Et E, espace vectoriel. La famille V1, V2, V3 jusqu'à Vp, une famille génératrice de E si tout vecteur de E est une combinaison linéaire de vecteurs V1, V2, V3, Vp, c'est-à-dire quel que soit V1, quel que soit V appartient à E et lambda 1, lambda 2, lambda 3 appartiennent à R. يعني إلا ما كنتش شايف الفيديو ديال لا كومبينيزون لينيير خاصك ضروري ترجع تشوفو باش تشوف معايا هاد لا فامي جينيراتريس. كوم دابيتود نحطو لا ديفينيسيون، كنجيو نخدمو لي زيكزامبل. اول حاجه كنبداو هي اول كيستيون اللي هي مونطري كو لي فيكتور v1 1 0 0 v2 0 1 0 v3 0 0 1 constitue un système génératrice de R3. نبداو على بركة الله. إلا لاحظتي معايا هنايا شنو عطينا غير V1 هي 1 0 0 V2 0 1 0 V3 0 0 1. هذه كنسميوها لا باز كانونيك. هاد لا باز كانونيك ماشي مهم تعرفوها، ولكن انا درتها لكم في بالكم باش نهار قالكم براف لا باز كانونيك تعرفها هي هذه. داكوغ. عندنا هاد 3 فيكتور قالك هاد لي مونطري كو لي فيكتور V1 V2 راهم سيستيم جينيراتريس دو R3. علاش R3؟ حتى عندنا 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 كان عندنا مثلا غير 1 2 نقولوا ان R2. كيفاش غنمونطريو بلي هادي راه فامي جينيراتريس؟ نبداو على بركة الله. V égale lambda 1 fois V1 plus lambda 2 fois V2 plus lambda 3 fois V3. إلا لاحظتو معايا هذا هو باش كنخدمو لا كومبينيزون لينيير. داكوغ. هنايا مثلا ما عطينيش هنا واحد الفيكتور، مثلا ما عطينيش فيك ايكال مثلا 1 3 4. هنا مني معليش غنجي نعوضها ب اكس y z. داكوغ. ايكال لامدا 1 v1 هي 1 0 0 بلس لامدا 2 هي 0 1 0 بلس لامدا 3 هي فوا v3 هي 0 0 1. داكوغ. نعاود نكتب زد اكس اكس زد لحقاش ما عطينيش هاد في هادي ما عطينيش لا فالو ديال بي. داكشي كنعوض باكس ايريك زد وانت تقدر تعوضها ب ا بي سي كيبقى الاختيار ديالكم نتوما. هنايا غادي ندير لامدا 1 فوا 1 هي لامدا 1 لامدا 1 فوا 0 هي 0 لامدا 1 فوا 0 هي 0. داكوغ. بلس lambda 2 fois 0 هي lambda هي 0 lambda 2 fois 1 هي lambda 2 lambda 2 fois 0 هي 0 plus lambda 3 fois 0 c'est 0 lambda 3 fois 0 c'est 0 lambda 3 fois 1 c'est lambda 3. جينا نحل سيستيم x y z. متبعين معايا الاخوان؟ نحل سيستيم عادي. lambda 1 plus 0 plus 0 c'est lambda 1 0 plus lambda 2 plus 0 c'est lambda 2 0 plus 0 plus lambda 3 c'est lambda 3. d'accord. هاني لقيت lambda égale x lambda 2 égale y lambda 3 égale z. غنجي نعوضهم ها فين في هاد السيستيم الاول. هذا كانت عندي في
est égal lambda 1 fois V1 غنعوضها دابا lambda 1 égale à x نعوض x fois V1 plus lambda 2 fois V2 lambda 2 égale y fois V2 plus lambda 3 اللي هي z V3 V باش عوضتها هنا ب x y z ها هي x y z est égal x هي V1 هي 1 0 0 y هي y fois V2 هي 0 1 0 plus z هي 0 0 1 داكوغ. نجينا نحسب x y z x fois 1 c'est x fois 0 0 0 plus y fois 0 c'est 0 y fois 1 c'est y fois 0 c'est 0 plus z fois 0 c'est z fois 0 c'est 0 z fois 1 c'est z. D'accord. X y z est égal x plus 0 plus 0 il y a x 0 plus y plus 0 c'est y 0 plus 0 plus 0 c'est z. هنا لقيت x égale x y égale y z égale z x égale x y égale y z égale z. donc لقيت بلا هادي راها combinaison linéaire c'est-à-dire que هاد x y z راهما combinaison linéaire de v1 v. donc la famille V1, V2, V3 est une famille génératrice de R3. هنا لو مثلا عطاني في كتساوي مثلا هنا كما قلت 1 3 4 خاصني مني نجي هنايا نعوض لاندا 1 بلا فالور ديالها هنايا ونعوض لاندا 2 بلا فالور ديالها هنا ونعوض لاندا 3 بلا فالور ديالها هنا خاصني مني نجي في الاخر نلقى ديك مثلا هنا خاصني نلقى 1 ايكال 1 3 ايكال 3 ونتبع غادي. داكوغ. غادي نشوف كيسيون نيميرو 2. كيسيون نيميرو 2 شنو عطانا V1 2 1 et V2 1 1. La famille V1 V2 est-elle génératrice de R3 R2. d'accord. كيفاش غندير لها؟ غنجي كيف خدمت في الاول غنجي نخدم هذاك في الثاني. عندي V1 هي 2 1 V2 هي 1 1 نجي نخدم V égale lambda 1 fois V1 plus lambda 2 fois V2. هنا واش عطيني شي هاد في هادي واش عطيني شحال كتساوي هنا في داك ما عطينيش نجي نعوضها ب x y est égal lambda 1 fois 2 1 plus lambda 2 fois 1 1. d'accord. et x y est égal lambda 1 fois 2 c'est 2 lambda 1 lambda 1 fois 1 c'est lambda 1 plus lambda 2 fois 1 c'est lambda 2 lambda 2 fois 1 c'est lambda 2. نحل السيستم هي x y est égal هي 2 lambda 2 2 lambda 1 plus lambda 2 2 lambda 1 plus lambda 2 y هي lambda 1 plus lambda 2 lambda 1 plus lambda 2. وهنا لكم الاختيار كيفاش تحل السيستم ديالك. هادشي شفنا في الليست لك الاختيار كيفاش تحل السيستم ديالك. هنا نجي نحول لاندا 1 على الاكريك ونخلي نحول لاندا 2 على الاكريك ونخلي لاندا 1. غتولي هادي هي لاندا 1 ايكال اكريك موان لاندا 2. نجي نعوض لاندا 1 بلا فالور ديالها. عندي اكس ايكال 2 فاكتوريال موان lambda 2 plus lambda 2. هنا نعوض lambda 1 بلا فالور ديالها x égale هي 2y moins 2 lambda 2 plus lambda 2.
lambda 1 est égal 1 moins y moins lambda 2. داكوغ عاود x هنايا عاود y هنايا. داكوغ نحسب اش غتولي عندي، نحسب نولي عندي x إيكال نعاود نكتبها هنايا 2y moins 2 lambda 2 plus lambda 2 lambda 1 إيكال y moins lambda 2. نحسب هنايا غتبقى عندي x إيكال 2y moins lambda 2 و lambda 1 إيكال y moins lambda 2. نحاول نجيب x ندير الطرف الاخر و lambda ندير الطرف الاخر. امبليك هي lambda 2 est égal 2y moins x و عندي lambda 1 est égal y moins lambda 2. لقيت دابا lambda 2 كتساوي 2y moins x. نحاول نعوض هادي باش تبقى لي غير y و x هنايا و نعوض lambda 1 و lambda 2 بلا فالور ديالهم هنايا. داكوغ غتولي عندي هي lambda 2 est égal 2y moins x وهنا lambda 1 est égal y moins. وملي كندير الموا خاصني ندير القوس، بزاف ديال الزيديوم مكيديرش القوس كيمشي ليه كلشي غلط. moins x هي lambda 2 est égal 2y moins x وهنايا lambda 1 est égal y moins lambda y plus x. علاش علاش درت هنايا بلوس؟ لحقاش القوس مسبوق ب ناقص، داكشي علاش درت بلوس هنايا. غتولي السيستيم هو هذا lambda 2 est égal 2y moins x و lambda 1 est égal y moins 2y هي moins y plus x. داكوغ لحقاش الاشاره الكبيره عند moins 2 هي moins 2 plus moins 2 plus y سي moins y. نحاول هادي ندير هاد x هادي نقادهم هي lambda 2 est égal 2y moins x و هاد lambda 1 نحاول ندير ليا x moins y غير باش مبقاش مخربقة ديال الكتابة هادي هنايا. لقيت دابا lambda 1 شحال كتساوي و lambda 2 شحال كتساوي. غنجي نعوضهم هنا فيها في الاول كيف ما خدمت في الاول. داكوغ انا غنكمل هنايا عندنا x y est égal lambda 1 2 1 plus lambda 2 1 1. شحال لقيت lambda 1 شحال لقيت lambda هنا نجي نكتب x y est égal شحال لقيت lambda 1 lambda هي x moins y هي x moins y 2 1 plus lambda 2 هي 2y moins x 1 1. داكوغ نحاول نضرب x moins y نضربها في جوج هي x moins x y est égal هي 2x moins 2y x moins y plus 2y moins x fois 1 هي 2y moins x 2y moins x. نجي دابا نحل سيستيم x y est égal 2x moins 2y plus 2y moins x. هنا تاني x moins y plus 2y moins x. داكوغ هنايا الا شفتو عندي 2y moins 2y plus 2y هما لي بوزي عندنا متقابلين طونفيرس زيرو. x مع موان x سي لوبوزي ديالها طونفيرس زيرو. غتبقى عندي هي x y est égal هي 2x moins x و y هي moins y plus 2y implique x y 2x moins x سي x moins y plus 2y سي y. هاني لقيت دابا انه هادي راها لقيت x كتساوي x و y كتساوي y. داكوغ فهمنا هنايا. غنجي اش غنجي نقول ان دونك x y sans combinaison linéaire. لقيتهم combinaison linéaire alors que V1 V2 est une famille génératrice. باش قلت لكم انا خاصك ترجع تشوف
الكومبينيزون لينيير، كيفاش كنخدموا الكومبينيزون لينيير، تجيك هاد لا فامي جينيراتريس ساهله. نتمنى تكونوا فهمتوا معايا هاد ليبيزود هادي، ونتمنى تابونا في لاشين وما تنساش دير جيم وتبارطاجي الفيديو ماكسيموم باش يستافدوا اغلبيه ديال الطلبه. يلا بون كوراج.